اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله. بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف قربي بحق أخيك الحسين. يا أبا الفضل العباس عليه السلام حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. افوزو امري الى الله ان الله بصير بالعباد. پڑھو صلوات و جماعت بلند آواز. ماشاءاللہ ایک ایسی صلوات پڑھو مشہد امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ جاوے. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات. گرمی کافی ہے لیکن صلوات ہی ہر بندے نو یاد ہے. پڑھو صلوات و جماعت بلند آواز. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین. بلند صلوات. والصلاه والسلام على اسد الغضنفر وشجاعة المظفر وولد شبير الشبر يا صوب الدين امير المؤمنين غدير نارا حيدري من الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد. أهلا بقيا بچ فوجیاں دے. کوئی زیادہ دیر نہیں پڑھنا. میرے بعد سرے مہمان بلکہ خود بانین بھائی جان تشریف فرمائن. مالک انہاں دا سایہ سلامت رکھے. آہ لاب گیا وچ فوجیاں دے کیتی جس دم شمار منا دی ہائے قسمت آکھ کے اون ویلے چپ کر گئی نو زہرا. سبحان اللہ سبحان اللہ. نوکر بابا لکھ دفعہ. چلو میں سمجھا کے یو وین تو بھائی جان دے حوالے ممبر یدا حل بدا بدا آیا بی بیاں ٹردیاں ٹردیاں سگر دی ماں کو لائیاں ربا آب حلا بایے رون دی کیوں ہیں کیڑا زدا اور جڑا آگے وطن دے بھائے کے بے وطنا دے غم میں جرو نہیں سگدا حلا بایے رون دی کیوں ہیں جڑی میری سین گل کی دیئے بی بیاں موں تے ماتم کی تے بی بیاں دیاں اکبر کٹھے تو انج نورنی قاسم دی لاشت گھوڑے بجن تو انج نورنی اسگر نو تیر لگے انج نورنی اللہ بائے تیروں دی کیوں ہیں بی بیا دی روما نہیں دکے گرا میرے سامن گھر ہے پے کے ادا میں ہاں موتا جردہ دی یو سوچ کے دکھوی آئے وہ بدان دے وچو کمبی روح اسگر دی. سبحان اللہ. نو کرا بابا لکھ دفعہ کھا. نو کرا لکھ دفعہ کھا. نو کرا
یو سوچ کے زخمی آئے و بدان دے وچ و کمبی روح اصغر دی سونی عبادت ہو گئی اللہ مرحومین دے درجات بلند فرماوے بس ایک گل سنو تے ایک وین بھائی جان دے حوالے ممبر حلب دا شہر آئی تے شمر دے آتے چاہی حسین دی سانگ میں تے انتظار ہی نہیں کرایا شمر دے آتے چاہی بھائی شفقت حسین دی سانگ تے منڈی دا ہائی عروج اس بغیرت امام حسین دی سانگ کی تیے زمین اچھ نصب اس غریب دا مو ادائیں پھیر ہے جیدے اصغر دی ماں اوکھی قید آئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اس اصغر دا مو ادائیں پھیر ہے جیدے اصغر دی ماں رباب قید آئی رب دی عزت دی قسم ہے مسومہ سکینہ سلام اللہ علیہ اجازت ملی ساریاں گلہ چھوڑ کے بالکل وین دے قریب آ گیا اجازت ملی ملک حلب نو نال لیا آکے نانکیاں دے دروازے دے سامنے اصغر دی بھین تھکی ہو اتنی آئی کھلو نہیں سگی مٹی تے بہ رہی ہے جان دے ہو بھائی اللہ دیتا میں کتنا مضمون چھوڑ دیتا ہے اصغر دی بھین کھلو نہیں سگی مٹی تے بہ گئی ہے لازتا بابا جی لازتا تیری مرشد آدھی بیٹھی رہی ہے لازے بعد بی بی آدھی ہے جب بیٹھی رہا ماں تے نانکیاں نو پتہ کی میں چل سی بھئی دھی اجڑ کے آگئی ہے ہاتھ تینج بدھے ہویا ہیں تے تاک دا سہارا لائے کے اصغر دی زخمی بھین اٹھی ہے انج ہاتھ بدھے ہویا ہیں تے میری سین قرآن پڑھنا شروع کیتا ہے ملک ملک حل وضو بیٹھی کر دی ہے استعوہ ڈھائے پہ ہے کنیز نوا دیئے دروازے تے وانج انج لگ دے مدت بعد دھی رباب ملن آئیے لہجہ جو ماد آئی چاچا سفر مدت بعد میری دھی رباب ملن آئیے کنیز ابالے قدم چاہو کے بھج دیئے دروازے کو لائیے کنیز در کھولیا نظر پئی ترون سالان دی بچی کان زخمی وال کھلے کنالا خون چولے تے بیہ ڈان دے تے پیران علی رات چولے نال پجھین دیئے کنیز نیڑے آکے آدھئے کہہ دن زر دے ماں بی بی آدھئے نہیں دولت دے ماں بی بی آدھئے نہیں کھانا دے ماں بی بی آدھئے نہیں کنیز آدھئے کہہ دن نہ زر لینی ہے نہ دولت لینی ہے نہ کھانا لینی ہے نہ پانی لینی ہے کیا لینی ہے میری سین پہلا وین کی تے دعا کرے سو کنیز آدھئے نہ زر نہ دولت نہ کھانا نہ پانی کیا لینی ہے بی بی آدھئے پردئیے حسین دینا تے ایک چادر دے کنیز آدھئے آپ گلئیے چادر کے دوست لینیے بی بی آدھئے نروہ تیرے بدار جو میری بھائن نالے بی بی آدھئے جیندے ساورے بھی مارے جیندے پکے بھی مارے جیڑی آدھئے ادھر سوا مائے کے نوجن ہے بی بی آدھئے ماں ایڈی گرمی ہے تیرا بہرانا بھی موجے تو گھٹ نہیں رب دی زادی قسم ہے انہاں قدمات بھج دیا یہ آخری بین بھائی دے حوالے ممبر انہاں قدمات بھج دیا یہ مالکن دے قدمات ڈھٹھیے ہاتھ جوڑ گیا دی ملک اللہ دی تکائی نو تروں سالان دی قیدن بچیے منال ملک اللہ پنجی سال ہو گئے تیرے گھر نوکری پہی کرنیا جدہ دروازے تے دستا کوئی ہے میں دروازے تے گئیا کوئی سائل آیا ہے اس زر منگے میں دیتا ہے کہیں کھانا منگے میں دیتا ہے کہیں پانی منگے میں دیتا ہے عقل مار گیا دیئے ملک اللہ عجیب رنگ دی کہہ دینے زر دولت نہیں منگ دی رون دیئے ترو گیا دیئے حسین دینا دے کو ترکا دے
ہر کہلا بادی لگی جا میرے حجرے چار یمنی برگے پہر چاہ کے لایا قیدنوں دے نہ دیتے میرا حسین نراز ہو جاسی ملکہ برگے آنا لائن بھج دیا یہ آگے در کھولیا اور جوانو جدا مسومہ دی نظر نانی دے پہیے بدعات مت تیرا کیا دی نانی میرا سلام ہوئے ملکہ جھڑک دیتے اکل مار کیا دی تم جو نانی سڑے نیے میں نو نانی سڑے رباب دی دھی سڑے میں نو نانی سڑے حسین دی دھی سڑے سکینہ دی گال لا میں دھی مظلوم وہ حسین دیا میری مادانا مربا